كتصنحوا تخاتلتن فتوتن حرينوس نيوز زيناتات زعلت حيزنا قريبنا لنا channelنا لايك شير سبسكرايب بمقبر فلا ما يحريوم يكبروا نابتهم للوم لز حزنا يوم واناوي حابريتاتات كنسجر ناب أديس هابا مس جنرال تادس ورده زتقعزو الأخات أمرارها هزباوي ويان حرنة تقرايم مكتل أبو منبر واحد سخنا أيت أمان إلى سفان تخلي قبر متنن سخنو مسك أدمي منستر أبي أحمد كي تزراربو تاريفهم فيلد مارشال برهانو جولا كمون أبقد حوحات فزازما وعلي بريتوريا بعمقات جنرال تادس ورد حويسو كمززت يكون تفليتو زلوم بوغن الأخات حوحات زتلعلو نتبتات نفيدرال منقستي قداي مدنقوايا فتاتما وعلى بريتوريا مالتون قدامي منستر أبي أحمد تدقاقام متقلمات كام زفتزمن قداي قزعتاو حدنت تقراي قداي مملاس تمزابلتي تدقاقام متقلمات مفتزامو دما قدامي منستر أبي أحمدن قداي حقاو سونات ودب حوحات مملاس بزملكات بعمقات ززتو يوم بوغن فيلد مارشال برهانو جولام ودب حوحات قنبات إسران أربعة نكلتش عصر شومونتن شوعي هاقراو مرتا إتوبيا كساتف انتخوينو نحنا ببلتقنا كان إزازاكم راح تكبروا ناقبركم حوحات كان بحدش تمزكيبا أمرتك تساتف كان تخيل زبل قبر ملس محابود ما تفلت وزلوم مزت أساسيرون مهيا من قصة صراحتنياتات كل قيتها والسينوم بريزيدنت جرايز تمرحة كوجل الأخ أديس هابا مئتا وسعيبو دما مس أبي أحمد تراخيبو أب زعبات جراي دما زتو زلوم قدامي منستر دكتور أبي أحمد نابا أديس هابا نزتا وحزو أمرارها حوحات أيت أمان إلى عصفام تخلي قبر مدهن أيزاتن مبالو زتفلت أبو مخانم كاب حوحات توكيلهم كاب زمتو أكلات زكبر زتا زخون يخون ربح يبلون كبل دما كان بيتو زلوم غامبيلا نلعلي 4 ساعات بوق حد تحمس هلام كسابا فنجوم استعاد قعدقات كلتا عليت كاب دبوب سودان زرايات حاويسهم نحد حدهم ينقوت هلو كل عبات عيو منقصي يخونا يقلت كالات عاد يزولن تخون اب نبرات هيوات زيكاتات كبيت قدات هي وردالهم هزب بفرح مربتو قدفو يمزابل زولن تخون ميدياتات إثيوبيا بزعبا زقودايكن بجو كبلاي تسمعان سقطها مريض انزل لوان تخونا منقص فيدرالون بزعبا زقودايك سابزا ساعت زياقن زبلون نكر يلن كللو منقست غامبيلا كاب سروعنا يصد حيل وصا زخونه يخون سب عدق حيزو زترخبم سقومتي كوسدلو مخانو انت فلت زسمع غناي ترخبن كل برات استعدقن نحدحدو كتحلالق يرألو بريزيدنت كلل غامبيلا نبعت عجيبا دما نا فيدرال تمحصينا حيل مكل خال إثيوبيا نخاتو تصوي عزلام كلل غامبيلا دحرموت ازاز بوليس تختما ابت ختماون وطري وسخو زلوم كلغالوت مغحزيا كتما لوم استحصون تخون زخونو لمخنيات دما ازاز بوليس تختما كوماندر امود اجولو بزي تفلطو سبات دحرماتالو ابت ختماون تغاديدلو ناي صتا ሁነታት መንግስት ክልል አብዞጾ መግለጽ ምስምልከቶ ማከራት በመዋሃድ ابت ክልል ጸገም ጸታ ተፈጥሮ ሰባት ካድንን ከእሰሩን ይሰርሐለው ኃይልታት ጸታ በዘይ ካዚ አብስራህ ጸታ ዝተመደቡ አጽዋር ሒዙ ዝተረخበ ሰብ አድላይ ሱጉምቲ ክወስድ እንትገለጽ አብ ከተማ ጋምቤላ ካብት ማለ ጀሚሩ ድኳናትን ዝተፈላላዩ ትካላት ተዓጽዮም ምንቅስቃስ ህዝቢ ተአጊድሎ زدسكلا حسابات روسيا متقام كسمامعو زي كالو مراحت حبرت أوروبا نيوكرين 9 بليون يورو 205 بليون يورو دولار لقحنا مهاب تسمامعهم تنزغت لكل تعمتات نوتات تراو قطباو دليتات يوكرين زمالا زبالو والسممعنات أب براس لسن لحدا مع تدحري مزرراب زتابز حسم معنات يوم حلاف حبرت أوروبا أنتوني كوستا زعتنا يوك ألفت إمنا لنا كبل بني حبار بجت نايتو دب صدق فلقحنا مهاب كام تسمامع دما أفلتو بريزيدنت يوكرين فلاديمير زيلنسكي مرحتي كلتا 100 بليون يورو زدسكلا هابتات روسيا كتقاملو طليب كون تنبره اتا صفح كفال نايتي طرا ገንዘብ ዝርከበላ ቤልጅየም ግን ውሕስነት ናይ መክፋል ሓላፍነት ከረባ ድማ ጠሊባ ዘላም ኣብዘዝ ንዘተን ምስታፍ ቁንዕ ማዓፍ ምርካብ ከም አውሮፓውያን ዩክሬናውያን ረብሓ ዝብል እምነት ከም ዘለዎም እንትገልጹ መራሕቲ ሕብረት አውሮፓ ዝደስከለ ንብረት ሩስያ ኣብ ክንዲ ምጥቃም ድማ ብጥረ ገንዘብ በመልቃሕ ዩክሬን ልቃሕ ክህቡ ምውሳኖም ህውከትን መፍለላይን የርሕቁ ኣለው ክብል ድማ أفريتو زلو كرين ترى كنزب كابت ود أوارح دحر متنح دما سابق صديع انت زي رخيبة فريات سبع البون فرتي كتكنس كام زلو دما أفريتو حبرة أوروبا يوكرين نزغط زلو كل عامتات كتنحا زخل توسخي 235 بليون يورو كام زليا بمقامات تحضرت كنزب أول حميازيا كجمر مخانو أتم بيزلون
ነትውጥን ዝደፍአ ቻንስለር ድማ ኣብ ናይ ሞዳታ ውሳነ ናይ ልቓሕን ፑቲን ንጹር ምልክት ዝሰድድ ምዃኑ እዩ ኣፍሊጡ ዘሎ መራሕቲ ሩስያ ሕብረት ኣውሮፓ ገንዘብ ከይጥቀሙ ኣጠንቂቓ እኳ እንተነበረት ቀዳማይ ሚኒስተር ፖላንድ ዶናልድ ቱስክ ግን ነዛ ፀጋሚ ኩነታት ዕውት ብዝኾነ መንገዲ ከኣልዩ ከም ዘለዎ ብምግላጽ እቲ ስምምዕነት ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ንኩናት ሩስያ ንምውዳቕ ቅልጡፍ ስምምዕነት ክገብር ኣብ ዝደፍአሉ ዘሎ እዋን ዝመጽእ ንኪቭ ኣዝዩ ኣገዳሲ ዝኾነ ዲፕሎማሲያዊ ምዕባለ ምዃኑ ኣፍሊጡ ሰበስልጣን ኣሜሪካን ሩስያን መወዳእታ ዝሰሙን ድማ ኣብ ሚያሚ ተራሂቦም ብዛዕባ ውጥን ሰላም ተወሳኺ ዝርርብ ክገብሩ ምዃኖም እዩ ተፈሊጡ ዘሎ ኣብ ሚሲሲፒ ኣብ ዝርከቡ ክልተ ድኳናት ዋልማርት ኣብ ብዙሓት ባንታት መላፀያን ቢራ ዝተኸሰሰት ጓል ኣንስተይቲ ኣብ ትሕቲ ቀይዲ ኣትያ ዘላ ክፍለ ፖሊስ ቢሎክሲ ኣብታ ጓል 33 ዓመት ካሚል ቤንሲን ዝተባሃለ ተጠርጣሪት ብፈተነ ዕግርግር ከም ዝተኸሰሰት ድማ ተፈሊጡ ዘሎ ኣብቲ ሕዚ እዋን $100,000 መሰል ዋሕስ ተባሂብዋ ኣብ ቤት ማእሰርቲ ከም ዘላ ኣብ መሸጢ ትካል ወሲኹ እንትሕብር ኣብ ውሽጢ ልዕሊ ሓደ ሰሙን ዓማዊል ኣብ ክልተ ሓደ ቀረባ ዝርከቡ ቦታታት ማለት እውን ኣብ ዋልማርት ሱፐርሰርተን ዋልማርት ኔበርሁድ ማርኬት ኣብ ዝገዝእዎ ባኒ ስንቂ መላፀይ ከም ዝረኽቡ ዝንገር ዘሎ እቲ ናይ ፈለማ ጥርዓን ብ5 ታሕሳስ ኣብ ሱፐር ሰንተር ዝቐረበ ኮይኑ ሓደ ዓሚል ኣብቲ ዝገዝኦ ቅጫ መላፀይ ከም ዝረኸበ ንሰራሕተኛታት ምስ ነገሮም ምዃኑ ተፈሊጡ ብምቕጻል ድሕሪ 6 መዓልታት ካልእ ዓሚል ብ14 ታሕሳስ ኣብቲ ሱፐር ሰንተር ጥርዓን ብምቕራቡ ሰራሕተኛታት ነቲ ሸቐጥ ክምርምሩ ደሪኽዎም ኣብኡ ድማ ሓያል ተወሳኺ ምትዕንቓፍ ዝተገበረሎም ባነታት ከም ዝተረኸቡ ኣፍሊጡ ፎክስ 26 ሂውስተን ወሲኹ ክልተ ተመሳሰልቲ ጥርዓናት ዳግማይ ከም ዝቐረቡን ዝተበላሸወ ፍርያት ገዚኦም ክኾኑ ይኽእሉ እዮም ዝመሰሉ ዓማዊል ብቕልጡፍ ክድርብይዎም ሙሉእ ገንዘብ ክምለሰሎም ኣብ ከባቢኦም ዝርከብ ድኳን ክበጽሑ መኺሩ ዘሎ እንተኾነ ግን እቲ ዝረአ ዘሎ ምንቅስቓስ ከምኡ ዝቐጸለ ዘይኮነስ ጥዕና ድሕንነት ዓማዊልና ኩሉ ግዜ ቀዳምነት ዝወሃቡ እዩ ብምባል ኣብ ቢሎክሲ ኣብ ዝርከብ ጽልዋ ዘለዎም ድኳናት ንኩሎም ክጽለዉ ዝኽእሉ ፍርያት ኣውፂና ብዕምቀት ፈቲሽናዮ ኣለና ብምባል ድማ ኣብ ውሽጢ እታ ከተማ ካብ ዝርከቡ ድኳናት ዋልማርት ዝዕድግ ዝኾነ ባኒ በሊሕ ነገራት እንተሃልዩ ክምርምር ከም ዘለዎ ድማ ኣጠንቂቑ ዘሎ ተኸታተልትን ፈተውትን ቻናልና ንሎም ምሕለት ዝሓዝናዮም እዋናዊ ሓበሬታታት እዚኦም ይመስሉ ነይሮም ተመሊስና ካልኦት እዋናዊ ምዕባለታት ሒዝና ክንምለስ ኢና ቻናልና ላይክ ሼር ሰብስክራይብ ብምግባር ፈላማይ ሕርኦም ይግበሩ